يا بدي وشيت لو كنت سين بصلك لو كيو لا تكبوسني ايا ولا شيء عنق معجزة كركي سايا وحلو قري لا مدح له ولي ان لله وانا اليه راجعون. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته سودا وادا ومقال حساسية واحد دوني يا انا وحيا كيدا هدو ارين بريها بل هدر هيي ولا لها كابتن ايوب وحاول الشيء المير والله ما مدح لأم عجزة سيدو كرنا أرينا أنا دولا يا بيا دنا وليني هيا كبدي بريجي دوي أورج شتاي كسل باي غود عاي ما أنت وحي لا رهاي هو يضي أباه كان لا أي رهير كيجي هلا يلا بارتو ولدي ده يين الرجات سيدو فاميلي أنا رادني أما أباه يرهير كيجي أنا رادني dadyo aan waxba ii yahayn ba arrinteydan gacanta kula jira waxaana hooyadii baana dadii adeegsanaysa arrimo badan baan ini hayaa muuqaalka like saar liketa iga giiji billaa caleyk hataad giijin weyda adaan ku giijina horta baryaha waxaa jirtay arrin aabo hadal hayay oo la yidhi kabtan ayuur horta ilmo yar baa u dhashay taas horta waa xaqiiq oo ilmo yar baa u dhashay ilmaha yaroo la yidhi laba madax ayuu leeyahay markii hore horta kabtan ayuur ayaa boga facebooka wuxuu soo dhigay alxamdulilaahi calaa kulli xaal kelmadaasoo dhinac badan loola cararay oo la yidhi ninkii ilmihii yaraa u dhashay sagaal madax buu leeyahay bay yidhahdeen gabadhii ushay toban kii sambar sadki laba kuyo laatan guursaday ayaa u dhashay cunug mucjisa korkiisa ayaa wax lagu qoray laa madaxna uu leeyahy ina lilaahi wa ina ilayhi raajicuun isagoo argagaxsan warkuu ka soo baxay qolkii dharkii qaba ayuu facebookii soo dhigay alxamdulillah calaa kulli xaal waxaa weeye walaalayaal waxaan leeyahay rusaliya nabiga calayhi salaatu wasalaam nabigeena ku salli arrintaas ayaan isku taagayaa inagoo ka ilaalinayna caadifad iyo xumaan arrimaha qaarna laguma degdego ma wanaagsana in magaraysta wax laga sheego may garatay intaanan horta isku taagin arrinta kabtan ayuub waxaan ku xasuustaa arrin aada u qosol badan oo welibaan aada ugu qoslo waxaa jirta nin baa gabadhiis iyo xaamilo ah oo mulaysa buu dhaktar ka geeyey markuu saa u geeyey uu kaga tegey kusoo noqoysil maganaysa kabacdina gabadhi way umushay ilma yar bay dhashay gabadhii baa ilmihii loo keenay oo kalkaalisadu keentay sidaa markii ilmihii aragtay ayay saa eegtay se wiilkuba laba madax bu leeyay midna dhinac bari eegaysa midna galbeed eegayso waxaa muxuu ahaa saa leer dawaa wiilkaagii igata igata baalkan waa ka baqaya bay tiri magaranaysa gabadhii ooyeyso waa laga qariyay marka maganaysa ilmi yaraan waa laga qaada qolkaa lagi ninkiiyaan warbahaynino laba caqaarood soo cunay oo findhicelinaya assalaamu calaykum ii warrama maxaa la hayaa maxaa la hayaa uu nuqaasaya una fildhicinanaya gabadhii horta wuxuu usoo galay oo ooyeyso afka maraysaa u saarata nafaadma ii warra waan kooga farxadda tadbadla ooyeysaa الحمد لله إله بين مهن سيه مي وحيرات بصي مي تقبلني قبلني كثرة هذا بس وش ولا إسكت القاط حان أنت القاط أنا ولا الحمد لله معي لهن سيه نحن لقى كم حيران ما كان عقاري مستحق كسيتها ما يكرهها يسوى سيت هذا فقبلني أول جالس اللي يرى الله ما رحلوا بنبر إيه بنجب بس بعد ما رحت فرح بيرو saasuu eegay hee walaalo saasu buu eegay mise ilma laba madax la bilka isku day nag waxay baalkan adii keento saasay ku tiri de waa ilmahaag maxaa baalkaagiya naanugu baal mihi baal lama dhaline baalkan baalkii dhalay la raadsan buu yiri de waa tiri walaa waa ilmahaag ma karaan ugu dhalay gabadha xagga eeg na waxa looys waxaan lahaa haddaba waa nagu soo noqonayaa iska sii jooga war hawa ilmahaaga nama dhali ma dhali
وارهون المهاجة تيا كيس صوب صارتين بابا كله شوكتا حتى أنا يعني دور دي زي بقول لي سيدو كعاب غير كذا أستغفر الله مركا ويجي كابتن أريد تسوين دعوة بهد ما يقرأت إن حتى بقى أريد كابتن أيوب هدي أي حقيقة هاي أنا ما نوع أنا كره وما كفتمو يارنا مكلا قف كل لود عيا يا مهيم الله يراده إلهي والله مدا مدح ميت كميدة قم قرنا يسوى أستغفر الله إن مركا إن لقوا تشستو سو مجانا سا إن لقى دكتا عيار مو ناسنا ولي برحق ويسقبتان ويستيران عنها إيه يسكو دقان لكن سي حق عروتي إلا اسكمر مو ناسنا هاتي أهري كانت تشيرو كل إما ودش أو دش إما صوحة قوان وما قرنا إيه يا هاتي أهري كانت تشيرو وحن لاي يا إلهي نكا المها وعافيو والله بعد ما نحن مرح كلي إلهي وقصو خيو وحن لها كلام ينقرنا يد السجن وحن لاي يا روحي قفك هذا عي إلهي وتبع ذلك وحن أتكب الأوضاع قروا وحن كتش على كبعاد كبعاد كتش على ده كبعاد قروا مش على ده ما يقدر سيدو كل الدين تدو الشرع ده أشهاده كل النبي محمد عليه الصلاة والسلام محل إلهي تاتا تومت كنت ويسوك وقص لي من جماعة صلاة قاعد شرع وحلك على قصة قاعدة كبعدنا إيل في الله وجود طورا سيدا صار كنت تومت كنت تالي قولي تعلم الله صار تين دين تاسع مركا أن والكني كان يشال هلوتعي هلوتعي ونن ولكنة وحنا حاجة عرفتنا لو ما كفتناه كسر جد قبل ما نشتري كان سبب قضاء بدها حاسة أنت اللي نسول قارئ شتي إيش أنت البيان نقطعي وحين كنا لا هذا هو ولا أفتو تميل بلا لا تجلس وحنا اللي جوس مني وحبلك كسر قبل جبيس رأك يجو رأك يجي هو يضيع أباه يوراك ما قرنا يكلها يجي من رادنا يا هلايرة تونو إن أبتون تلي دي يا موتشي بلي لا صوت تاو مق تانا نيكلا بحين مقاك الله يجسر أنو يا رك وانا كي يا رك فاكر نحكي لنا يه الله يجسر والسلام عليكم السلام عليكم ورحمة الله وبركاته أمن ويرا أمرك لا هرتي نتمد ربطنا إني رمت يدين شايتو مدفر بدن إذا كمقنا هرتي نو كمقنا وحنا سويدين سن حاجة كمقنا أنا ولا يفطوبتي وأنا لا يكحيستي صلوا السعتين ولا يحري حرقي كده من مال بليجي مجالك هلا لا يجون حري لا يجوا كل فينا مشوريو لطوبة لا يجوا هذا وحتى هذا وأذير ذي أذير ذي بوحي قبناية تتكاسي وحبي ميهين مدة عن هرتينا كم قنانا مال بنكو حنا لو حنا اللي يسيني كنينا ذي والدة أنا قل خطر ليجي مشرتو واحد دختره لي شو مريني متشرتو حال دختره كلي اللي جي كاسو آر دختر كي والدة كاسنا وحلي جي سوسي كنينو هرجي سنة مركي هوريسي والله يجا أفطوبتي الحاس لمرد أذيبو مركي ودم بيسي وان كاسو بحصدي إمي كان واحد نبى هنا هاي وربا إن يعني هي شاقو إن هرتا قفك بلادن كا وحو حقوق بوليه قفك مواطن كنا سمالان حقوق بوليه وحاو باهانا يقارن كيهين دولد وينو هاسو يأكتو وحنا اي قبط داد كاسي افطوبتينا وحيا هايين داد عرور تيضا دي روه انا ماها فاميلي ايجا انقو فاميلي ايجا مقرانا يو وح فاميلي اه او ابانا مقرانا يو ولا ايدو ولا ادير ولا ابو وحاسو ديبنا وح ايجا رسا يعني فاميلي ايجا انرادين ايو حريتان كيغا أفطوب كيغا إنا رونتر شاكادا لديدة يوحي وحك استبوحي كي إما دين فاميليغا أن رادينيه أما أباها يرير كيغا أن رادينيه داد يو آن محبي إيهين بارين تيدان قاعان تكولو تيرا وحانو هو يدي بانا ددي أديك سينيسا عاسي هاتي وحاسودان دولد سومالا وحكا عدسانيين داد كايغا قلتو حرمتي بوينتي